مابیا دیجو کتو دورس مندر گوبرس مول موجان ہتا قبری ہز نئی کتھی ہتا مرت نئی کتھی نیچی ای مار پنن موج پانائی ہو راتو کو کپور اس من واقع میادی جو معافی راتو چھپیا زمیر کو بران ہو مری تو گئیو من مشراوینا قدا تو یہ کوتا بوڑ سنگ دل تیمیز کیا یا دل گمر یہ کوتا سیاہ داگ لگ امیز کیمیا آئی کو پرداش یلی پنیو تو موج کرن قتل او جوانو ڈرگس چول والی جوانو بدکاری کرن والی جوانو دبن یول ڈرگ کس حال دسمل ایت نسائی موج بنیتی ایمیا تج موجید قتل کرن پنی موج ایمینو بدرگو دوستو یم آخر زمان چلن یم آخر زمان چلن رحمت نبی علیہ السلام دل پیشن گوئی دبر آخر زمان چلامت قاتل اسن پائی میں کل کور قتل انسا بڑھ او دبر خوریزی گش آخر زمان اسما مگر دائی دارن پرمو یس قتل یہ کرن تم اسن پائی بکل کور ہز قتل یس قاتل اس قتل کرن وول تمس آشن پائی میں کل کور قتل تو یہ کوتا سگ دل جوان ون کسو بہلس ماج آش تھوین گوبران گمول مول کیا دب خدایو یل پگا بجرگ سال دس من واتی یہ گوبر دیم ناک یہ گوبر تلیم نا کھونی کھون اتا یہ گوبر کریم نا تھا میں دو میں موجی تات نائی پیر سے گوبر کری ای تھا یا جی کشمیر یا جس دور چلن موجی یہ تیلاجی گبروی ماج شراک مالز ماج چنور مان آسن بہر رچن یہ گبر بہا پالن تیل پگا بزرگی مزوات یہ تھاپ کریم یہ گبر مگر یہ کل دور چلن تیم گبر لاج شراک پنی ماج رحم کر میان خدایا اثرات واقع بشن ما سوشل میڈیا رحم کر میان خدا میانو عزیزو میانو بزرگو بیمو پنیسی موزوز کنو واپس تاجدار علیہ السلام فرموک اگر دنیاس من کیور آشن کھنمد لک آشن آپ نیون تریش چوال امیس واتی قبری مزد امیک ثواب دب انسانس پنس پانس گور دپان کوتا غفلت